کي پنهنجو خليفو موڪلو. جارو کي چئو ته يا اسان کي گهراء يا اسان ڏي اچ، توسان ڳالهائڻو آهي. اسان تيار ٿياسين وڃڻ کان. ٻئي کي گهرائيندو آهي، هو جيڪو ڪجهه هجي پاڻ کي سمجهي، تڏهن ٻئي کي گهرائي. بلڪل سائين. اسان چيو اسان آهيون ئي ڪونه، اسان کي وڃڻو پيو. تيار ٿياسين، جنهن وٽ رهيل تعلق وٺاسين مئخاني ۾، اهو گهر ڏي ويو هجي، اسان چيو اهو اچي ته هلون، ٻيا به تعلق ويٺا هجن. اوچتو هڪڙو مون کي خيال آيو ته هن کان ٻه لفظ پڇان. مون هن کان پڇيو ته توهان رسالت ۽ معرفت جا قائل آهيو؟ چي ڇا جي رسالت ڇا جي معرفت؟ رسالت ۽ معرفت کي توهان نٿا جڏهن مڃو ته توهان سان ڇا ڳالهايان؟ هلان ها، مان تيار هوس، پر اهي ٻه ڳالهيون توهان جا انڪاري آهيو، باقي توهان سان ڳالهايان ڇا، هلان ڇا جي لاء؟ مان نٿو هلان. هي موٽي ويو، سانوڻ جا ڏينهن هجن، جيتر آيو ويو، جيڪا ڏينهن تپي ويو، هنن کي چيائين ته پهريون تيار هو، پوء هي لفظ پڇيائين، مون چيو ته ڇا جي رسالت، ڇا جي معرفت؟ پوء جواب نه ڏنائين. چيائين چڱو هاڻي ترسو، ڏينهن ٺري ته اسان سان هلو. مئخاني ۾ ويٺا آهيون، شام جو ڏسون ته 60 70 ماڻهو هئا، پر بندوق ۽ ڪهاڙي، بندوق ۽ ڪهاڙي، صفا جهيڙو. هن جا به طالب آهن، اسان وڃون ٿا، وڙهنداسين، جهيڙو ٿيندو. سنڀريا آيا. اٿي ملياسين. طالبن کي مون چيو ته مون سان ڳالهائيندا مون سان، توهان صبر ۾ رهجو. جيڪو چانجو هجي هو به چانجو هجي، جيڪو هو اچي ٿو چانجي چوندو آهن، ڀاء آ منهنجو چانجو آ، گهٽ نه ڪندوسانس جو توهان جي ڪجهه گهٽ وڌ توهان سان ڪيون. بابا هي لٺ ڪهاڙي جو جهيڙو نه آهي، ڳالهين جو جهيڙو آهي، قرآن جو جهيڙو آهي. ٻي ڳالهه ڪانهي ڪا، آهي قرآن، هو به عالم آهي، توهان صبر ۾ رهو. آيا ملياسين، اٿي ملي ويٺاسين. مولوي صاحب مون کان پڇيو توهان جو اسلام دين ڪهڙو آهي؟ مون چيو الله جو ڪلام، ڪلام الله. چي پوء ڪلام الله ته چئي ٿو روزو، نماز، حج، زڪوات، اضحيٰ توهان نٿا ڪيو؟ اسان چيو ته جيڪي الله جي ڪلام قرآن ۾ آهي اهو اسان وٽ آهي، اسان اهو ڪيون ٿا. چي اسان نٿا ڏسون. اسان چيو ته ڪرامن ڪاتبين آهن؟ چي ها. چوندا ته ڪلهن تي ويٺا لکن ٿا؟ چي ها. پوء انهن کي به انهي علم جي خبر ناهي ته هي ڇا ٿو ڪري. اهي ئي چپ ڪيون ويٺا آهن، انهن کي به پتو ناهي. ڀائي توهان ڇا ڏسندؤ؟ چيائين ته وسيلو، جڏهن وسيلو قرآن، قرآن ڇا آهي؟ منهنجو وسيلو. چيو پوء قرآن وسيلو آهي ته مرشد وٺڻ جو ڪهڙو ڪم؟ جڏهن قرآن وسيلو آهي ته مرشد وٺڻ جو ڪم ئي ڪونهي ڪو. قبول پاڻ ٿا ڪيو ته قرآن وسيلو آهي، پوء مرشد وٺڻ جو ڪهڙو ڪم آهي؟ مون چيومانس مولوي صاحب ڳالهه ٻڌ، گونگو ٻار گهر ۾ پيدا ٿو ٿئي ڪنهن ۾ به، پوء جن وٽ پيدا ٿيو انهي جا اشارا اهي سمجهندا جيڪي گهر جنهن ۾ پيدا ٿيو، هو ڳالهائي نه ٿو اشارا ٿو ڏئي، پوء ٻين کي سمجهائيندا ته هيئن ٿو چئي، ٻيا نه سمجهندا، سمجهندا اهي جن وٽ پيدا ٿيو. ائين آهي؟ چي ها آهي. مطلب الله جو ڪلام جيڪو آهي سچ حق آهي پر صامت آهي، هن ۾ اشارا آهن، اهي اشارا الله تي اهو وسيلو وٺو جيئن منهنجو قرآن چوي، انهي کي جيڪو سمجهي اهو توهان کي سمجهائي ٿو قرآن هيئن ٿو چوي، ڪم ڪيو هي. ناطق وٺو، ڳالهائيندڙ، اهو وسيلو وٺو جيڪو منهنجو قرآن کي ڄاڻي ٿو ۽ توهان کي ٻڌائيندو قرآن هيئن ٿو چوي، اهو وسيلو وٺو، باقي منهنجو قرآن توهان نه سمجهي سگهندا. ائين آهي؟ چي قرآن چوي، مطلب ها قرآن چوي، چوي ئي قرآن ٿو. ڪلام الله شريف کنيون آيا، بجي ٽمڻ کولي، پوچيون شريف لاهي، هيئن جو کنئي ته ڪيڏو قرآن ڀريا هئا، هيئن جو کنئي ته صفو ئي سٽ ئي هئا، صفو سٽ ئي آهي، يعني ٻه ٽن جاين تي ٿيو آهي. اهي ئي امتحان. ها، هاڻي پڙهي ٿو پاڻ ته الله چوندو مرشدن، ڪوڙن ۽ مريدن طالبن کي جهنم ۾ وڃو. پوء اهي مريد طالب دانهون ڪندا، سائين انهن کي جهنم ۾ وجهو، سائين گمراهه ڪيو آهي ته انهن ڪيو، انهي ڪيو آهي، اسان جو ڏوهه ناهي. ڇو ته اسان انهي جي پويان لڳاسين، گمراهه ڪيو ته انهي ڪيو، هاڻي انهي کي وجهو. هاڻي هنن جڏهن سوال وڌو آهي ته هاڻي الله ٿو ڳالهائي. الله ٿو چئي ته ٻيا به ڪي زمين تي سڏ هيا، سڏ زمين تي ٻيا به ڪي هيا، پر اهي سادڙا، انهن ۾ شو ڪونه هو. هي شو ڏسي هنن جي پويان لڳو. اهي هيا يا نه؟ هو چوندو سائين ها هيا، برابر اهي سڏ به هيا. پوء اهي سڏن تي نه ويو، اهي سادڙا ها، انهن تي ڪفر جون فتوائون هيون، انهن جي مٿان ملامتون هيون. هن ڪوڙن وٽ شو هو، انهي شو جي پويان ويو. جي اهي نه هجن ها ته پوء توهان بي قصور هئو. اهي هيا جي هئا، گڏجي جهنم ۾. مان زمين تي سڃ ڪانه ڪئي، مان زمين تي رهبر رکيا. وقت وقت تي توهان کي سڏيندا آيا، سڏيندا آيا، اوڏانهن نه ويو هنن ڏي ويو. جهڙي مهل هو قبول ٿا ڪن ته اهي هيا، چيو پوء هاڻ جهنم ۾. قرآن فيصلو جنهن ۾ ڇڻي ويو ۽ ڌڪ ٿپيائين، انهن کي چيو اٿو ته هلون. ته هڪڙي انهن مان چيو، هن مرشد کي مولا ٿا سڏيون. چي رڍ جا پٽ هن علم جي توهين ڪئي، تو ڇا ڄاڻين.